اتاشاد پرآشوب ساکند نے احوال کاری چار بنی آدم راج دفتر چشم بے قصاص درور مارا دس کپن کہ ادا زورا کے راجاں یا بوش کے طبقاتی نظام پیداگیراں اردے کے جاگہ زورگیری کتگ گڑا اد مردم بہر بار کتگن او آیانی سرا حکمرانی کتگ بلے باز اندار گوزگا پد ہم انسانی حیالانی آجوئی بزگی و بیوسی لگت مالی کشگ چسکنگ او بیگوا کنگ نظامہ زورا کے گنزورا کا بزگے گن بزگا سیادی نہ برتگ مرچی ہم محکمی دیوال و آئینی سمسرے اردویں نیما بزگی مالوک کے امید صوت یکیں بہر و بانگ کنگا حبید ہم فیض مت فیض پر بند ہم دیکھیں گے لازم ہے کہ ہم بھی دیکھیں گے یکیں وڑا درشان کنگ بھی امے وڑا عطا ہم یکنچیں گلزمین یہ جامنند بتگ کہ آئیا ہم وتی مردمانی چیہانڈ گوتی گوشانش کتگا زورا کے بے صوبیں جوہد چم وات دستگن وادے ایالانی کشگا پا سران گڈگا یک زانتکاری گوشگن کہ اما وحدت راشون وات شدیک مبیت اگوجنگی بزگی سماکت نکا پمشکا عطائے ساکندن چا اما حاسطہ گرستگ اما پاو ساد چوکے تگ اما بیگوائیں چوکے ودارا نشتگی ماتے ودار دستگ نو ساکندن جوڑ بتگ کہ سرجم جہان بزگی جوہد آشوب و انسانی حیالانی آجوئی زرمبش نمائندگی کن ساکندن اسرائیلی زوراکی دیما فلسطین ستکگیں ڈگاراں بگڑتا مرچگیں روچا برمائے جمہوری نظام پروشگا فوج زورگیری پا لس مالو کے آتر یکاشوبی لچائے ساکندن بلوچی بیلا سے آون کہ دا فاشسٹ نظام لاپا یک زرمبشی آشوبی سوتے ساکندن قانود کتاب اما آرٹیکل انت کے اودا بنکی انسانی حقانی ایالانی آجوئی ترانے آجوئی زندگ بوگے آجوئی اگر درستانی سرا بندش جنک بھی ویت گڑا گریوگے آجوئی سوتے چیا کہ ساکندنے چمپا چیو بیوان کیا استیں زبان چمے بھی بیت پا گندگا گوشی بھی بیت پا عشقنگ امروز گرام باہندیں آشوب عاقبت او بادگاں پا ساحت ساکندنے بگند پمشکا وحد بنی آدم کے ماتلاپا چا پیداک بیت آوادہ ہائچ نہ زان نہ وطا نہ مات نہ دنیا بلے زہرشانی کنگے آئیا گون وطا گون کہت او وتی اناگتیں جاگائے چاگرد بدل بوگا گو وطا بیوار سماکن گڑا ہمیں عمل لاپا گریوگ دروشم و مزاحمت کن تو وتی زہرشانیہ ریکارڈ کنائنی اگا ہمیں نوک پیدا گوتین نوک مگریت گڑا آئیے ماتو پیت بلوک او مردم درست پریشان بند کے او ہمیں سماکنند کے اشکیں ساداری ڈبے نائند کے پیدا گوتک اشکیں ڈبو اگا مائند کے وتی چمانی دیما آدم او بادگانی بزگیا بگندے وطا کور بکنے اروائے چیانٹا عشقنگا حبید ہم کر بے پمشکا ساکندن تو کا تاگوشید گندن تو بے روکنت چم کرنت بلے گوش عشقنند ساہن تو بیگوائنت زند گند کہر مہر آدمی گستائیا اروائے چیانٹا سرا زرتگ جہان کرنتئی گوشو منی گھنگیں زبان تو چو بدل زرتیں زبان منتا بے باورے منچو زمین جنبانی کاریں نیتا پیداوراں ساکندن عرب اسپرنگ آشوب ہما ارحلن کیا یا عربستان نقشہ مٹکت یا ما اولی برسترین توارند کیا کناہ کے میانہ لکیرہ صاف صاف پدر کن انسان اما وحدہ تا بیوس و بیواک نائندان کے گریت بکن چیا کے گریوگ شور ہم زورا کے واب آرام کن او آئیے مغزن جوشینت آئیچ بر آرامہ نشت نکن بلکہ آئیے جاور آئیے زورا کی او طاقت پائی ایچکت نکنا ساکندن بلوچ احوال کاری کماش واجہ یوسف عزیز مگسی ہما پر یاد بلوچستانے کہ زورا کے برٹش بندشان چا چیروکائی بلوچستانہ باہر بانگ بیت یا اتاشاد وانک جائے اما کتاب جائند کہ اودا بنی آدم راج دفتر عجیب عملے گندگا کہت وادے سلاؤ تو پنگانگو ارش کنک بیت پا کتابانی دزگیر کنگا او ہمیں کتاب کے دزگیر کنک بند او پدا بیگوا کنک بند ہمیشانی تہا یکی نبشتنگ لفظ علم ایوڑا ہم گشگا من کے من آدم او بادگا مہران یکیں وارسا راستے کے تی صوبہ منا مرگی کتا شاتے کے تی زورا کیا مرچی پدا زندے یلیں بچے جتا بچ آجوئی بچ ایمنی بچ گل زمین دیدگو زرد مراد بچ گم جتیں بنی آدم رکھے نگا جوہد مراد
بچ دیر مانے شادہ شوازگے مزد مراد، بچ زندے مہر مجتی ارمان، مستاگی عذاب آسرے، توپا سرانی گڈگا زندے حیالانہ کشے، پسندگا داشت کنے پلان چبو تالانیا. عطائے ساکندنے آشوبیں سوتے والخائری انسانی حق و اقبال راجی زرمبش جمہوری نظام و جمہوریت سوتے کہ سرجم انسانانی نمائندگی کن.